اپݨا فضل عباس ظفر، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل۔ اڄ دا ݙینہہ پشتون بھراویں the culture ݙینہہ ہے، پختون دا، پٹھاݨیں the culture ݙینہہ ہے۔ تے میں اے سوچے اڄ دے ݙینہہ اساں وی اوہا پڳڑی پا کے تے اپݨی مادری زبان دے وچ ڳالھ کروں، تاکہ ساݙا اے میل وسیبی اتحاد جیڑھا او قائم رہ ونڄے۔ کیوں جو ساݙی لیڈر محترمہ زرتاج گل وی پشتو ہے، پٹھاݨ ہے، تے ساݙے وسیب وچ ٻہوں سارے پروگرام تجارتی حوالے نال پختون بھراویں دے ہتھ ہن، پٹھاݨیں دے ہتھ ہن۔ او پٹھاݨ اڄ اتھاں ایں ساݙے وسیب دے وچ بالکل ایویں سرائیکی ٻولیندن جیویں ساݙے ٻال ٻولیندن، جیویں اساں ٻولیندے ہیں۔ او ساݙے وسیب وچ آ کے ساݙی ٻولی کوں اتنا او اپݨے وچ ضم کر ڳئن، اپݨا بݨا ڳئن، کیوں جو ایں وسیب دے وچ جیڑھلے پٹھاݨ ایں وسیب وچ آئے، سرائیکی وسیب دے وچ اوکوں عزت ملی ہے، اوکوں محافظت ملی ہے، اوکوں تجارت ملی ہے، اوکوں رزق ملی ہے، اوکوں آبرو ملی ہے، جیندی کھلی نشانی محترمہ زرتاج گل ہن۔ او ایں علاقے دے وچ ایم این اے بݨن، ݙوجھی دفعہ بݨدے پئے۔ ݙیکھو، اے سرائیکی وسیب، او محبتیں بھرا وسیب ہے، او مٹھا وسیب ہے۔ اے ہر آوݨ والے بندے کوں آدر ݙیندے، اوندی عزت کریندے، اوندے نال محبت کریندے۔ اے محبت کرݨ والے نال محبت کریندے اے وسیب۔ ایں وسیب نے ٻہوں سارے زبانیں دے آئے ہوئے لوگیں کوں عزت اور محافظت دے نال نال رزق دے وسائل وی بخشن۔ ݙیکھو، تجارت جیڑھی اتھاں تھیندی پئی ہے، ایں وسیب وچ تھیندی پئی ہے۔ ایں وسیب دا درخت، ایں وسیب دی کݨک، ایں وسیب دی کپاہ جیڑھی ہݨ تھوڑی رہ ڳئی ہے، ایں وسیب دا اڳیا ہویا چاول، بے بہا زرخیز زمین ہے، اتھاں ہر شے عام ہے۔ اے ہک ٻی ڳالھ ہے جو ساݙے انہیں وسائل دے اتے قابض لوگیں قبضہ کر کے ساݙے وسائل ساݙی ترقی واسطے استعمال نہیں تھیوݨ ݙتے۔ او اتھاں ہی تھیندے رہ ڳئے جتھاں اڄ وی تھیندے پئے۔ اے ساݙے نال زیادتی تھئی ہے۔ تے میں اڄ دے ݙینہہ نال تمام پختون بھراویں کوں، پشتو کوں، پٹھاݨے کوں اڄ دے ݙینہہ دی، اڄ دے کلچر ݙینہہ دی مبارکباد پیش کرینداں، بالخصوص محترمہ زرتاج گل۔ اوں توں بعد میں اپݨی سوہݨی ٻولی اچ اپݨی شاعری پیش کریساں۔ سارے بھرا سݨسو تے محظوظ تھیسو۔ آزاد نظم ہے۔ آ جان ٻہہ رلے آ، آ سݨ میݙی کہاݨی، دردیں بھری کہاݨی۔ آ جان ٻہہ رلے آ، آ سݨ میݙی کہاݨی، دردیں بھری زبانی۔ آ سݨ میݙی زبانی، دردیں بھری کہاݨی۔ سڄݨیں چا دود کیتے، ساڑی ٻیٹھاں جوانی۔ چپ چاپ چنڈ ملی ہے، اکھیاں توں ہنج روانی۔ چپ چاپ چنڈ ملی ہے، اکھیاں توں ہنج روانی۔ آ جان ٻہہ رلے آ، آ سݨ میݙی کہاݨی، دردیں بھری کہاݨی۔ آ سݨ میݙی زبانی، دردیں بھری کہاݨی۔ ماتم مقدریں دا، نوحہ میݙا نصیب اے۔ ماتم مقدریں دا، نوحہ میݙا نصیب اے۔ سݨدا ہاں لوک آہدن، جانی وݙا ادیب اے۔ کیا حال ٻہہ سݨاواں تیݙے ستم ستم دا، میں منتظر کھڑا ہاں جانی تیݙے قدم دا۔ سانول تیݙے کرم دا، تیں سانولے صنم دا۔ آ جان ٻہہ رلے آ، آ سݨ میݙی کہاݨی، دردیں بھری کہاݨی۔ آ سݨ میݙی زبانی، دردیں بھری کہاݨی۔ پکھی مارݨ نہ کار ہووے ہا، پکھی مارݨ نہ کار ہووے ہا، آدمی نہ شکار ہووے ہا۔ بھیݙ قلعے تے گنگی مر ڳئی اے، بھیݙ دی وی پکار ہووے ہا۔ ڳاٹا ابھرے ہا کیلے دے وانگوں، وت کوئی خنجر دی دھار ہووے ہا۔ بندہ بندے توں جان گھولے ہا، آدمی دا ایں پیار ہووے ہا۔ آدمی دا ایں پیار ہووے ہا، مسجداں نہ فساد اڳلن ہا، مسجداں نہ فساد اڳلن ہا، اللہ اللہ پکار ہووے ہا۔ میں گھڑے تے وی تر پوواں ہا ظفر، کوئی جے دریا دے پار ہووے ہا، کوئی جے دریا دے پار ہووے ہا۔